سلام سلام كوراتن فتواتنا channel بيتسب حامي يعلكم ديك عبيت وايه دحنا ديكم انا سلاميه نسخاتم دما سلام كتكونوا ان تمنكو كان سلام لعب سلازي يله لو معانتي كم تتريو لهم عينها حلولو لبي يحيزلكم مسي لهم بزحات حواتي اسقال حفتي لمن تايخي اكتما مكن حيسقنا زيت مسي نصا بوتا ديو سروح غزاتات ديوسي لمن تاخ حبريتا حيسقنا زيت مسي لوركمني لو معانتي مسرابيستر لبلغزا حيزلكم مسي لهم مالتي ازي قلت ميت كاريو كارتالو ودو يوليدو بلان غزا الله ودو بزبل اسكا مጨረሻ ዋጋ አዳጋ ሰምعو مالتيو ስለዚህ نخدلاو ጉዳይና ለዛ ቻናል ዚያ حدث ስሆንኩም ግን ሐዋቴ ሁሉ ጊዜ ሉለኩም ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ሆኖ ቤተሰብ ይስኮንኩም ደማ ላይክ ሼር ናጎርኩም ከተአቱ በትህትና ሓተት ምክንያቱ እንደሕር ላይክ ናጎርኩም አትኩም ሆኖም እዚ ቪዲዮ ለብዙሓት በዓል ኢዝ ብንጨር ካላይ ነገር ደሞ ሰብስክራይብ ለኩስ خلي ሰብለክ ከርየለይ ላይክ ወርለይ ላይክ ደማ ምንም አይተኸፈላይ አብ ትግራይ ዘሎ ናይ ስለ ቦታ ሓበሬታ ዲዩ ካላይ ነገር ደሞ ወደዛይ ናይ ገዛ አሰራር ሓዲዩ ብዙወልኩም ምን ንስኻቱም ከም ጸልኩም ክኸልየ ምክንያቱ እንደሕር ለሆለ ሆይና ክኾለየ ዘይ ኾሎ እንደሕር ሆይና ደማ አይ ኾለይ ስለ ዝኾነ ሞልሱ ስለዚ አታዋውዕኒ ላይክ ናቆርኩም ተው ማለት እዩ ንኸድላ ጉዳይና كم تتريو لهم زبع الجزاء يرويت لبلو إزي شاور إزي مدكسي إزي سرابيز جزاء لقيت متهالي ولا إزي قتم إنه بلس للناجرية أنا خاع سالين تجيرة نعلي دمس أي أتلهم مالجو تحبريت الأقاتم له دس لكولكم بدمس أك جوري لأي مالجو أتويدو حمدي الجبر لس تأي خوينو كيتولني لأيوا بزخنة تحبريت هجبر هرو دليا تريو لهم أسرار روحو إزي سبلو ويو إزي أكتما مكون خونو سرح قال تولع العاديو إنجدي كتما مكوني اللي فلت سوي اللي كتما مكوني بتعمي دس البيل سرح قال تولع له كلا أين قردمو بوتا على فلالي قالو نديو نايمون وري قالو ناي سرح بوتا قالو إزي جن سرح قال تولع له بتعمي إيو دس البيل مالتو رأيوا اتبولفوني يكون اتناي مبرهات عقات أطما يكون تمبرهات كمية عينتيو وتسرامي كمية عينتيو بتعمي مرت أسرارها سلازي قلت ميت كارو قلت ميت كارو كوين دم حواتي بلان جزانا على دحازيو منم بقى قلفوهم تركيهم بتشافتهم مئة أيو مسبع الجزاهم لهم ويدوم مسدقهم لهم تأتيوا بتشاجل لزاب وتازيع عداجي لعداجو مالتيو بتعني إيو أسرار دس الحواتي كم تتريو لهم يقردوا أبي خاصي بفيديو ونسع عينها حلولو بالجزاء أيو بتعمي دسرين سلازي إزي قلت ميت كاريو كارتا بلان على حزي لكم يورو هلا أنا قرروا كنتي سرابيز علون تقولهم قاعة سرابيز سلسة سرابيز إننا حد سلا مسمدك أسيو تو سلا كم تقول رأهم هو مجمريا تورينا أيو نايقاش ما قبلي بتعمي سفيح مالتو عندنا دما مسمدك أسيو هو عندما كلا أنا قرر مسوع الشاور اللي أيو بتشاس جزا خافيتهم مسلم مربال تعطي نجار يلي مسمعانو شاورنا مسمدك أسيو سلا وزي عندي جزا فكرت حد شنتي بيتنا هذا سلام اسمه رقصي وزي خلته عندنا دما سرابيز دمو سلسته جزا علو مالتي تقلالس او نيكحسو عدك شنيغا بتعم مرت اسرارها بتعم دس ليبل علو مالتي سلازي خلته شنتي بيت خلته شاور حاده دكشنيا سلسته سرابيز هذا سلام اسمه رقصي ايو يبلكم ازي اكتبوا مخني معلو بلان جزانا على حزه من معدا ود عندنا يولي حواتي بالبلص حبريتاغين بزنا اسكال لبلص وزر سلكي افتحت غورلكم يا دولو بيلهم تترادات تقولكم مسبع الجزا مالتي سلازي ازي حز ساعه سبع علو ايو اندحر عداغ تغوني جن سب يوصي بعل جزا تاتي قلفقا تركيو مالتي ريو هامي غيره حمل رؤينالو ازبع الجزا ريو مبراهتنا برها مبراهتنا طف مغناطو تمبراهت له طولو تمبراهت له هورلخا همي عينت قلم مخانو همي عينت مبراهت المخان لا اخاتم لكريو مغناطو انا اندحر كسر خوينا دس لاولنك كسرح سلدلو خويه ريوت مبراهتي لو علو زي مبراهت مالتي اسكا 15 شحي يوديو مغناطو ازي امبر يهوني مسو علو لغطم يمساليتالو غطم مچم تفلطو ويهم يلي حسب ازي حمني عد عرب انتنيو سلازي كم تتريو لكم بتاع يدسبل واغاها نخدلا واغا كند ايو واغا كا دحن شغريولي عاوز حسعات هيديو لسح عنس احواتي عد عرب سريح ناس كندزي واغاس كابينا لمصبنا ما نخدخت الناجر لخي بزحت حواتي عملت فلان يخن انا كو قدن غزو وي دمو قدن غزو اكون في انا كو حبريتا ناتكم فقاد سميع ناتكم كومنت انيبه عد قرات ديو وقر ديو مخن ديو حيوان ديو بزولكمني بزلك متونو كم صلكم سلل خلي ينبر انا
እዚኣ ግድን ግዝእዋ አይብለኩም ቃምታ አለኩም ትገዚኡኩም ቃም ለይብልኩም ደማ ልዝቃም ለለዎ ሸርግወር ማለት እዩ እና ለዋጋና ንኸል ዋጋ ብትክክል ማለት እዩ ብጣዕሚ ይደስል ገዘሩኩም ወይኩም ወዶ ጉቡር ተሓጸረዩ ናይ ግብ ተቃረይ መብራት አለው መረባ ተቃረይ ሲሚንቶ መጀመሪያ ሪኡኩም ወይኩም መጀመሪያ ተአትከለኩም ማለት እዩ ሪእዎ ትሽንቲዎቱ ሪእዎ ትሽንቲዎቱ ትመንድቁሉ ዋዕሉ ሪእዎ እዚ ሲ መደቀስም በዚ ደሰብ ክሸነሉ ይኻትብለላ ስለዚህ አሕዋቴ ማዕረይ አሰራርሑ ብቻ ደስ ልባሃሊ ይኹን ካልአይ ነገር ደሞ እዚ ዋጋ እዚ ሂብካ ክትገዝእ እንድሕርዳ ኮይንካ ካልአይ ነገር ሓምዝ ለኩም ለኹ ሕጋው ክኾነሎ ምክንያቱ ሕጋው ኮይንካ ብዙሕ ዓይነት ስለለሎ ኣብ ዓመት ክፍሊት ኣሎ ኣብ ወርሒ ክፍሊት ኣሎ በተለይ ናይ ማሕበር ልባሃል ዓዲ ብጣዕሚ ይክፍሊት ዘሎ እና እዚ ክፍሊት ወዲ ክፍሊት የውሊ ስለዚህ ድርድር አለው እዩ ኢሎምኒ ከዚ ሓበሬታ መጽኒ አሕዋቴ ክንደይኸ ዋጋ ከምስ ድርድር እንተይልኩምኒ ድርድር አለው እዩ ግን 7 ሚልዮን ዮም ንብሉ ከሎ አሰራርሓ ገዛ ርኢኹም ወይኹም እምብር 7 ለውጥ እዩ ምክንያቱ ኣብዚ ሕዚ ሰዓት ቦታ ረኺስ እናበልና ብጣዕሚ ይታሕት ወሪድኒዮ እዚ ልዋዓል ሲ ርኢዎ እስካብ ብዙሕ ነገር ለብጽዩ እስካብ 10 ገለይ ሚልዮን ሽወጥ ነበረ እስካብ 7 ሚልዮን ንልወለው ማለት እዩ ርኢዎ ከዚ ርኢዎ ትመረባ ማለት እዩ ርኢዎ ትመረባ ትርኢዎ ለኩም ትመረባ ቱ ናይ ሰራቤት ሰራሕ ትርኢዎ ለኩም ክንደይ ኮለን ሓምለለዎ ርኢዎ እዚ ናይ እንትን ናይ ደቃፍ መውጽኡ ርኢዎ ትማዓጹ እዚ ወይኑ ሃም ናይ መቅስላ ነገር ነው ትርኢዎ ለኩም ሃም ናይ መሕጸብ ናይ በቃ ናይ መሕጸብ ሻወር ልመስል ነው ትርኢዎ ለኩም ጽንሕማ እዚ ኣብ ሕማማት ይዘርየና ኣሎ ማለት እዩ መጀመሪያ ከዓት ከሎ ሪእየ ነይረ ማለት እዩ ስለዚህ እሱ ተአዩ እንድሕርዳ አይልኩም ነሕዋተይ ለኾነ ከዚ አውደ ዓመት ገለክ መጽእ ከሎ ጠልዲኩም በግዕድኩም ተሓርዶ አው ክትሓርዱ ማለት እዩ ምክንያቱ ሓደ ሰብ ንየ ከዚ በቃ መረባ ስቁሉ ወይ ደሞ እንትን ልብለሎ ርኢዎ እዚ ለኾነ ርኢዎ አዳው ኳስ ሃምዚ ይብለና ኣሎ ማለት እዩ በዓል ገዛ ርኢዎ ለኾነ ቀይሕ ምሽንዮ እዚ በዓል በቃ ከዚ ሲ ሃምዚ ናይ ቶማቲክ መቅሰል ይመስል ምሕጸብ ክዳን ይመስል ወዶ ግን ናይ ለኾነ ነገር መሕረድ በቃ ናይ ልሕረደሉ እዩ ጠሊ ይሁን በግዕ ይሁን ለኾነ ነገር በቃ ንእስ ክብል ከሎ አውዚ ልሕረድ ማለት እዩ ርኢዎ እና ብጣዕሚ ምርጥ እዩ ሕዋተይ እዚ ናይ ማይ መፍሰሲ ለኾነ ነገር አይትገጠመይ ግን ከግጥሙ እዩ ብቻ ዓዳገ ይምጻት ዋይንዮ አሰራር ሓገዛ ግን ርኢኹም ወይኹም ሃሜ ርኢኹም እውነት ብጣዕሚ ደስ ልብል አብይ ወተይ አነ ሃሜ ለይፎትዮ ይመስለኩም ከምዚ ዓይነት ገዛ ሰርሕኻ እንደገና ክሽወጥ ክባሃል ከሎ ብጣዕሚ ይልሕዝነኒ እውነት ከዛ ሓደ ቪድዮታት እንደሕርጥዑ ገዛሪ ክሽወጥ ይገለተ ተዋይለሲ ብጣዕሚ ይልሐዝን ንምታዮም ሃምዚ ገርም ለሰርሕዎ ወለው እንድሕር ልሽወጥ የዝል እውነት ቦታ ተተሸጠ የራስ ጉዳይ ግን አዚ ሕዚ ሰዓት ትርኢዎ ለኩም ገዛ እዚ ይቅርክ ተስርሕ ለይጠቅም ሓንቲ ገዛ ከተሰርሕ ኳሲ እስካብ 1 ሚልዮን ይዝውደካ እስካብ 1 ማለት እዩ ሕዋተይ እስካብ 1 ይውደካ እስካብ 900 እስካብ 1.2 1.3 ይውደካ ማለት እዩ ሱ ገዛ ናዕሉ አሰራርሓ ፍልይ ልበል ኣለዎ ማለት እዩ እና ሃምዚ ዓይነት ገዛ ክትርኢ ከለኻ ከዓ ንምንታይ እዮም ሸጥዎ ወለው ኢልካሲ ብጣዕሚ ዝበዓልና እኳ ሞኒኑና ሸጠሲ ንስኻ ከዓ ብጣዕሚ ልሕዝነካ ነገር ማለት እዩ ንሕዋተይ ኣነ ገዛ ሃምዚ ዓይነት ቆንጆ ገዛ ክርኢ ከለኹ ክሽወጥ ክባሃል ከሎ ካብደይ ሕብርብር ይለብል ማለት እዩ ኣብ ወሓም ተቐመጥኩስ እና ካብደይ ሕብርብር ይብለኒ ማለት እዩ ስለዚ ዓድጉዎ ከይተምልጠልኩም ማለት እዩ እውነት ከይተምልጠልኩም ኣሕዋተይ ተደሊኹም ለ ተካሪዎ ትኸሪኹም ከዚ ኣብዚ ገዛ እዚ እንድሕር ተካሪዎ ደሊኹም ከዚ ናይ ዓራት ከተካሪዎ ትኸሉ ምክንያቱ ናይ ጋሻ ከዚ ምኾነ ከተማ ስለልኾነ ካብ ኣይተ መፅኡ ሰብ ናይ ዓራት ለክካረ ክኽእል ሃምዚ ወሽይዎ ድዩ ለኾነ ይኹን በቃ ክካረ ክኽእል ናይ ዓራት ማለት እዩ እና ደጋኣፉ ብዙሕ ዓይነት እዩ ዘለዎ ሓደ ላይ ፀርጋ ኣለዎ ሓደ ድሙሉ ውሽጢ ኣለዎ ቢያንስ ደጋኣፍ ናይ 2 ድዩ ናይ 3 ዓይነት ኣለዎ እዩ ስለዚህ ናይ ሎማ ዓንቲ ቪድዮና እዚያት መስል ነራ በኻልእ ቪድዮ እስካዕካል መጽስ ሰናይ ደቂ ዓበይቲ ወይ ኣብ ለሓተትኩም ሕቶቱኒ ከም ጸልኩም ሓበሬታ ብዙሓት ሕዋተይ ለሓተት ቕናን ንየኽን ንምንታይ ከዚ ዓይነት ቦታ ለይተምጽል ወልኩምኒ ምክንያቱ ሓደ ሰብ ንጹህ ደላል ስለልስእን የሉ ድንጉልኹ ማለት እዩ ምክንያቱ ኩሉ ደላል ይኾን ካልቲ ጥይቆ ኩሉ በዓል ቦታ ይኾን ይልሸጥ ስለዚህ ኣነ ፀረቢለ ከምጽ ስለልደለኹ እየ ልድንጉልኹ ስለዚህ ኣብዚ ወዲ ኣለኹ ባይ ባይ